زندہ باد۔ مردہ باد۔ بے شک۔ دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل۔ مل کے صلوات پڑھو آل محمد۔ بسم اللہ۔ اللہ ذات امام حسین دا آسرا کر کے جتنے مومن بیٹھے ہوئے، سید خالی نام نے سی۔ صلوات پڑھو مل کے، آواز بلند صلوات پڑھو۔ رسول اکرم دا فرمان ہے، او بندہ فشار قبر توں محفوظ رہسی جیڑھا ساݙی ذات تے بآواز بلند صلوات پڑھے۔ صل علی محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، حق یا علی، ناصر انبیاء دا نعرہ، ہتھ بلند کر کے نعرہ حیدری، علی بادشاہ۔ مل کے صلوات پڑھو آل محمد دی عظمت۔ دعا ہے مالک اللہ تہاݙا ٹرایا سڄی ڈپٹی بانیان خان صاحبان دا صفیں دا 12واں قبول فرماوے۔ بانیان دے جتنے لواحقین بزرگ ٹر ڳئے، مالک درجات بلند فرماوے۔ تہاݙا ہر قدم، ہر آنسو میری مرشد آہدی اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ ہک تے اعلان سݨ لو 11 ذی القعدہ دا۔ بابا ملنگ، اعلان سݨے بابا، کہیں خیال ہی ٻیٹھا ہے۔ 11 ذی القعدہ مجلس ہوسی اسے بارگاہ اچ، بانی مجلس بھائی صابر خان۔ ملک دے سارے ذاکر ہوسن۔ میں وی نوکری ݙیساں، بانی آں میں مجلس دا۔ انشاءاللہ بشرط زندگی 11 ذی القعدہ بابا، اڳلے مہینے دی 11۔ اچی صلوات پڑھو بادشاہاں دی ذات تے۔ تھوڑا مجمع نہیں، ڈھیر مجمع ہے، اچی صلوات پڑھو بادشاہاں دی ذات تے۔ صلی اللہ۔ عرض قبلہ، ضروری نہیں مجمع لمبے ہوون، ڈھیر ہوون تاں حسین دیاں مجلساں ہوندیاں۔ ذکر کلا نہیں آندا، 70,000 ملائکہ آندا ہے حسین دی مجلس سݨݨ۔ ہر مومن دے پاسے نال میرا چوتھا امام آ ٻہندا ہے۔ جنہاں کوئی مومن بے پرواہی کرے، باقر دے بابے دی رت ودھ پمدی ہے۔ رو تے آہدن توں ݙٹھا جو نہ میرا اکبر کیݙا سوہݨا۔ ذکر بابا ہر بندہ نہیں آندا، ہر بندے دا آوݨا اتھے پسند نہیں۔ ذکر اچ بندہ او آندا ہے جیڑھا آل محمد نوں چنڳا لڳدا ہے۔ ہر زبان ذکر اچ نہیں ٻولیندی، ہر زبان دا ٻولݨ اتھے پسند نہیں۔ زبان او ٻولیندی ہے جیندا ٻولݨ آل محمد نوں چنڳا لڳدا ہے۔ اکھ او روندی ہے جینوں پتہ ہے علی دی اولاد بے موسمی اجڑی ہے۔ خوش نصیب ہو، وطن تے ٻہہ تے انہاں نوں روندے ٻیٹھے ہو جنہاں دے جندرے لڳے، چابیاں نہ لدھیاں۔ بڑا مطمئن جیہا ذاکر ہاں۔ ہاں، مطمئن ذاکر ہاں۔ توں مطمئن ہو تے میرے ݙو ویݨ سݨ۔ ہاں جی، او آوݨی ہے جیڑھی میری مرشدزادی نوں قبول ہووݨی۔ جھولیاں دراز کر ٻہہ۔ بازار شام وچ بندہ روندا ودا ہے، آہدا ودا ہے، لوگو غریب ہاں۔ تیرے تے میرے چوتھے امام سݙیا ہے، بندہ خدا غریب کیوں ودا سݙویندا ہے؟ آقا کئی ݙیہاڑیاں توں میرے گھر اچ فاقے ہن، میں وݙا غریب ہاں۔ مولا فرمایا، بازار شام ہے، اتھاں مر ونڄیں، لوگ تینوں غسل ݙیسن۔ جی آقا ݙیسن، میں جو مسلمان ہاں۔ کفن ہی پویسن، جی آقا کفن ہی ݙیسن۔ قبر دا اہتمام انتظام ہی کریسن۔ رت چشمہ بݨ تے وہہ پئی ہے، رو تے فرمیندن، مڑ توں غریب نہیں، غریب ہے میرا بابا حسین۔ جینوں نہ غسل ملیا، نہ کفن ملیا۔ غسل پتراں دا خون، کفن کربلا دی گرم ریت۔ سبحان اللہ۔ اے نوتک تیرا گھر ہے، علاقہ ہے سلطان والا، اتھے غریب توں غریب بندہ مر ونڄے نا، بابا غریب دے جنازے دا اعلان ہوندا ہے، ہزاراں سینکڑاں بندے غریب دے جنازے چ آندن۔ بندے جنازے چ رہ ونڄن، قل خوانی تے آندن، قل خوانی چ رہ ونڄن، دوست، رشتہ دار، احباب کوشش کر کے چہلم تے ضرور آندن۔ جیندے صف عزا تے توں آیا ٻیٹھا، ایݙا غریب ہے، نہ کوئی ایدے جنازے چ آیا ہے، نہ کوئی ایدی قل خوانی تے آیا ہے۔ جیندا پہلا چہلم سجاد نہیں کیتا، جݙاں زیور لتھے نا، پیو دی قبر نوں ڳل لا تے آہدا ٻیٹھا ہے، ناراض نہ ہوویں، جݙاں پہلا چہلم آہی، میری کوفے ستویں پیشی آہی۔ تیرے پتر نوں بازار شام کھا ڳئن، میں اللہ راسی دا غریب بابا۔ شالا وسدا رہیں۔ میں صحابی سوال کیتا، آقا میں سݨیا ہے تہاݙے بابے دے جسم تے بڑے زخم ہن۔ میرے آقا دے ہتھ اچ انگوٹھی ہائی فیروزہ دی، لہائی تے رو تے فرمایا، نگینہ ݙٹھا ہی جیڑھا مندری اچ جڑے ہویا ہے؟ جی آقا ݙٹھا ہے۔ مولا فرمایا، نگینے جتنی جا میرے بابے دے جسم تے بچی ہوئی کوئی نہ ہئی جیندے وچ زخم نہ ہووے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ تیرے آنسو آ ڳئے، تیریاں اکھیں وس پئیاں، جھولیاں دراز کر ٻہہ، ہتھ چھوڑ ٻہہ، جیڑھے مکاݨ دی خاطر آیو۔ وسدی اکھیں ویکھ تے سطر مسدس دی پڑھنا۔ مرحوم سید امام علی شاہ دے لکھے ہوئے الفاظ۔ سال دے بعد ہر چمن نوں، ہر باغ نوں بہار آندی ہے۔ ایہو جیہا باغ اجڑیا ہے جنوں 1400 سال گزر ڳئے، مڑ بہار نہیں آئی۔ کوئی گھر کہیں رنگ اچ اجڑیا ہے، سال دے بعد وس پیا ہے۔ کہیں گھر نوں اڳ لڳی ہے، سال دے بعد وس پیا ہے۔ کہیں گھر نوں پاݨی اجاڑیا ہے، سال دے بعد وس پیا ہے۔ ایہو جیہا گھر اجڑا ہے، وسدے ہیں جڳ توں سوہݨے، اجڑین قبراں نال قبراں نہیں رلیاں۔ ہے اجازت کراں بابا ݙو ویݨ۔ جیڑھا مکاݨ دی خاطر ہے۔ جی بسم اللہ۔ آیاں وسدے آئے، جڳ توں سوہݨے وسدے آئے، جݙاں اجڑے غریباں دیاں قبراں نال قبراں نہیں رلیاں۔ اجڑا نئیں شیعہ روندے پٹیندے نئیں، کیوں نہیں آہدا، مر کیوں نہیں ویندے؟ اے جیڑھی 28 رجب دی ادھ رات ٹری ہے، ایݙی وݙی پردہ دار ہئی، مصلے تائیں دائیاں گھن آندیاں ہن۔ سبحان اللہ۔ اللہ ڄاݨے ادھ رات دے گھراں دے جندرے لا کے، شریعت دے برقعے پا تے نانے دی نگری چوں کیویں ٹریاں۔ میں تیرا مزاج کھلا ݙینا۔ میں ہک جواب ݙینا بھائی، میں تیری اکھیں دی انتظار کھلا کرینا۔ 2000 دے شیعہ قوم کوں نہیں بھلݨے۔ ماں دا دربار ونڄݨا، دھی دا بازار ونڄݨا۔ جݙاں ماں ڳئی ہے، صحابیاں دا مجمع ہئی، جݙاں دھی ڳئی ہے، شرابیاں دا مجمع ہئی۔ جݙاں ماں ڳئی ہے، ہتھ آزاد آئے، جݙاں دھی ڳئی ہے، ہتھ مجبور آئے۔ مدینہ او نگری ہے جتھے پتراں دے سامݨے۔ بابا، بابا، جی بابا، جی، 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 بسم اللہ، جی، بسم اللہ۔ ہر نماز دعا منگی کر، شالا پیو دے ٹر ونڄݨ دے بعد کائی دھی پیو دی قبر تے روندی ہوئی نہ آوے۔ راوی روایت کریندا ہے، میں ݙٹھا ہے بتول پیو دی قبر نوں ڳل لا تے آہدی ٻیٹھی ہے، بابا دھی تھک پئی ہے، بابا ݙکھ پہاڑاں تے آوے نا، سرمہ بݨ ونڄے نا، دیہاں تے آوے نا، دیہہ کالیاں راتیں بدل ونڄے نا۔ تیݙی قبر دی مٹی خشک ناہی ہوئی، میرے دروازے تے بھا لائے تے آ ڳئن، میرا پاسا زخمی ہے، میرا محسن مریض۔ بابا، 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 شالا وسدا رہیں، شالا وسدا رہیں۔ مدینہ دا بدو روایت کریندا ہے، میں اٹھ ودا چریندا ہم یا میرا اٹھ کھڑی ڳیا ہے۔ اے آہدا ہے، میں ڳلیندا ہاں تے پہاڑ دے دامن نال میرا اٹھ تڑپدا پیا ہے۔ اے آہدا ہے، میں دعا دے ہتھ بلند کیتے، اللہ اٹھ بیمار کوئی نہیں، میرے اٹھ نال کے بݨ ڳئی ہے؟ آہدا ہے، میری دعا مکی ہے یا پہاڑ دے دامن نال ویݨ آیا ہے، بابا دھی رل ڳئی ہے۔ واہ واہ، واہ بھئی واہ، بڑی قبول مجلس۔ شالا وسدا رہیں، ݙو ویݨ ہور کرنے۔ جی بابا، نوکر ہاں، جی نوکر ہاں۔ سݨدا رہویں شمعون یہودی دے باغ نوں علی پاݨی لایا۔ ہاں جی، آزاد تے مزدور نہ ہن، انہاں دی وراثت وچ مزدوری نہ ہئی۔ اوں ویلے شمعون دے دروازے تے آئے، جݙاں مسلماناں بتول نوں رووݨ نہیں ݙتا۔ سید آہدے، شمعون، میں علی تیرے باغ نوں پاݨی لاواں، اجرت ݙیسیں؟ آہدے کینا، تے امام منگو میں ݙیواں۔ سید آہدے، میں زر دولت نہیں منگدا، جو میں غریب نہیں، میں کائنات دا او امام ہاں جیڑھا صبح ویلے ٻہہ تے پوری کائنات دا رزق ونڈینا۔ منگدا ایہو کجھ ہاں، جے تئیں تیرے باغ نوں پاݨی لاواں، توں باغ وچ نہیں آوݨا۔ آکھیا کیوں نہیں آوݨا؟ سید آہدے، میں کلھا نہیں ہووݨا، میرے نال محمد دی دھی ہووݨا۔ آکھیا بتول نوں کیوں گھن آسو؟ سید آہدے، مسلمان رووݨ نہیں ݙیندے۔ آہدی، آقا اے ڳل ہے تاں کاغذ گھن آ، میں لکھ ݙیندا باغ بتول دا۔ آہدے، میں رعایا ݙینہاں رووے، راتیں رووے، مالک بتول۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، شالا وسدا رہیں، شالا وسدا رہیں۔ میں تیرا مہمان ہاں، حسین دا ذاکر ہاں۔ اے ہتھ ٻدھی کھڑا، جتھے بی بی the مجلس ہووے تے جنازہ برآمد ہووݨ۔ گھر اچ دھی ہووݨی تاں منع نہ کریں، آکھ بے شک بی بی the مجلس تے لڳیاں ونڄو۔ لیکن پیو تے احسان کرائے، جݙاں بی بی the جنازہ اٹھیوے، جنازے نوں موڈھا ضرور وائیں ݙیوائے۔ جنازہ چوا تے اڳائے تائیں چواوݨ آیا ہے، تیرا جو بھرا کوئی نہیں، او نہ کوئی تیری بھیݨ آئی، نہ تیرا بھرا آئی، زخمی ہو۔ بابا، جی بابا، جی بابا، شالا وسدا رہیں، شالا وسدا رہیں۔